من بیر دنه ائوده مستأجر ایدیم، سرا دانشده. وضعیت مالیمیز ائله جالب دئییلدی. دهه‌ی 70-دا. اونلار هامیسی اورادا، او ائوده خلق اولوب، او ییخیلیب عباسیم زاد. بو سقف آلچاق ایدی. پیلوت ایدی، بیز اجاره ائله‌میشدیک، پیلوت. بیر دنه پذیرایی وار ایدی، بیر دنه ده اتاق خواب. اتاق خوابدا اوچ دنه بالام یاتیردی، عذر ایسته‌ییرم. حاج خانیملا دا بیز او دهلیزده. بس بنابراین من شعر یازاندا مجبور ایدیم گئدم آشپزخانادا یازاردیم. اوروجلوقدور، امیرالمؤمنین یازیرام. مقدمه‌سینی یازیب قورتارمیشام. بشر، اگر واروندور بشر قدرتون کرامت ائله. بشر واروندور اگر قدرتون کرامت ائله، یتیم و بیوه‌لرین توت الین حمایت ائله. اونلاری یازیب قورتارمیشام، کئچمیشم امیرالمؤمنینه. علی دئدیم، نه علی؟ صاحب صفات جلی، بصیرت اهلینه آیینه‌ی خدادی علی. علی ولی خدادی. علی ولی خدادی، علی کیافردی. اونلاری زاد یازمیشیق، گلمیشیک، کئچمیشیک اورا کی، علی کی من دئییرم، دسترنجینین مزدون او آج یاتانلارا ائولرده قسمت ائیلردی. شرافتیمدن اوزاقدیر، دئیردی آج یاتالار. بودور دلیلی کی، 1400 ایلدیر دلبردی. بونو یازمیشام. سونرا گؤرنده حضرت زینب یارالی اصلانی، ایندی گلدی، دوشم شهادته. قشنگ قولاق آس ها. اوندان بو بندی ایسته‌ییرم باغلایام. آیری قافیه ایله یئنه باشلایام. دئییر کی، گؤرنده حضرت زینب یارالی اصلانی، دئدی باشیندان آخان قان گلاب احمردیر. ایندی ایسته‌ییرم بیر بیت دئیم، بونو باغلایام. خانیم زینبین دیلیندن یازدیم کی، او باشیندان تؤکولن قانیوا گؤزوم قوربان، یورولان جانیوا اؤزوم قوربان. کاغاذی بو جور آتدیم. آند اولسون قره کؤینکلره. آتدیم بو جور یئره. دئدیم، خانیم زهرا، بونو دئییل، هامی دئییب ده، یعنی، گؤزوم قوربان، اؤزوم قوربان. باخ، بو سنین آخی محبوبوندور، بو سنین عزیزیندیر. منه بیر دنه بیر شئی دئیه بیلمیرسن، یادگار قالا. بیر دنه منه بیر بیت دئدی، دئنن سنی علی‌نین جانی، قوی بو شعری پایدار ائله‌سین. بو شعر سؤیکنسین او بیر بیته. آمما بو جور دئمه‌یم، آغلایام. دئدیم کی، اصلاً ائله بیل کائنات منیم بو تضرعومو گوده‌یمیش. گؤرنده حضرت زینب یارالی اصلانی، دئدی باشیندان آخان قان گلاب احمردی. شهادت ایله تولد غریبه ملحق اولوب. تولدون کیمی دیوار کعبه منشق اولوب. آند اولسون سیز چاغیران امام حسینه. کاغاذی اؤپدوم، اوره‌ییم سوومادی. کاغاذی اؤپدوم، آغلادیم. دئدیم، بیلیرم، بورداسان خانیم. ائوین آباد. بو یاراشار امیرالمؤمنینه. آی شاعر، نییه عجله ائله‌ییرسن؟ قورتاریبدی خانیم زهرانین قفسه‌لریندن او گؤزل سؤزلر. سن آلا بیلمیرسن، دئدی، گر گدا کاهل بود، تقصیر صاحبخانه چیست؟ خوب، ایندی او بیتی دئنن غفاری، اونو وئر، بیز ایکی جلد سنه کیتاب وئرک. ائله اؤز یازدیقلاری اونون کیمی بیر شئی یوخ، وئرم. دده‌مین روحونا اگر وئرم، او بیر بیتی. آچیقدا.